است بادشاہے، بادشاہ است چکے، بادشاہ ءِ جند و بادشاہ ءِ چک مدام اڑتگ اتاں، برے یک گپی سرا، برے یک ہبری سرا۔ گڑا بادشاہ ءِ چک ءَ زار کو، ہلکے یل دا، بلے ہلکے یل دیگا پیش آئی ءَ پہ وتا شریں اپسے گچین کو، ٹکری سور و مال و زر زرتاں، اپسا جماز بو، سپرے بنا کو۔ جیڑتے یک سنگتے استا بادشاہ ءِ چکارا، آ استیں بت تراشی ءَ، آئی ءَ بت جوڑ کتگ ءَ دار سرا۔ آ دگہ ہلکی آیا، گڑا سپر کنان بی، شو ہما مرد مہمان بی، آئی چارے منی واجہیں بادشاہ ءِ چکیں اتکا۔ آئی ءَ گرانڈ پس جلا داتاں، کشتاں، ورگ و کار بی۔ او شپا آئی مہمان بو، سجیں قصہ ءَ کتاں کہ اے وڑا ما وتی مطلب ہلک یل داتا و روگاں، نی منی سروں پر نبی، من کجا برواں، بلے من جاگہ نہ جاگہ یا رواں سر باں۔ صبح گڑا بادشاہ چکا ہمے وتی بت تراشیں سنگت کرا اجازت گت کہ من نی رواں۔ آئی گو کہ من ترا روگا نیلاں، اگاں تو تنہا ئے، من تو گوں تو کایاں۔ گوشی بابا تو میا گوں، تو ادا بتے تراش، تی چکاں لاپ دے، تو منی ہمراہی ءَ چے کنے؟ شی نا، منی ساہ گوں تی ساہ بستا، منا تو چو شات نہ بے کہ تنہا بروئے، من تی ہمراہ۔ وسی کو گڑا ایشاں نہ مننے بادشاہ چکا۔ مجبور بو آخری ءَ ہمراہ کو وتی۔ گڑا ٹکری بلے ہمشی ءَ لہتیں سور و مور، لہتیں زر دا کہ تی چکاں اشاں بدے، لاپے کننت و ورنت، تو منی ہمراہ ئے۔ گڑا واجہ ایشی ءَ وتی اپسار و دوئیں چٹتاں، سپر بنا کتے، شتاں، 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 دیر دگہ ہلکی ءَ۔ اے ہلکا کہ سر بیتاں نی بادشاہ ءِ چکا ادا مردم نی، نی زرگرے دستی سنگتے آ، آ سنگت کار کہ استیں درزیگری ایں، شتاں ہمائی مہمان بیتاں۔ آئی ورگ و کار کتاں، چیز کتاں، شپا آئی مہمان بیتاں، صبح آئی ءَ گوشی کہ ما نی رویں۔ تی رودادش بیان کو کہ اے وڑ بیتاں، گڑا درزی ءَ گو کہ بت تراش و بادشاہ ءِ پرزند، من شمے ہمراہ آں۔ شی تو ادا گدے دو چکاں وتی لاپ دے، تو مئے ہمراہی ءَ چون کنے؟ مئے ہمراہی ءَ ہچ نہیں۔ شی نا۔ بت تراشا گوشی، تو منی کسیں کوہنیں سنگتی ئے، بلے من ترا یل نہ دیاں، نی من ہر وڑا تئی ہمراہ آں۔ گڑا واجہ درزی ہمشانی ہمراہ بو، بادشاہ چکا درزی ئے۔ لہتیں کسیں لب و ملام و لہتیں سور و مور داک کہ بچا اے تئی چکانی، ہمچو روچا کہ تو مئے ہمراہ ئے، چکانی تئی وراک آں، بزیر۔ چٹتاں واجہ شتاں، شتاں۔ دگہ ہلکی ءَ سر بوتاں، اے ہلکا ہمے درزی ءِ کسیں سنگتے است زرگری ءَ، شتاں زرگر مہمان بیتاں۔ گڑا زرگر ءَ اشاں ورگ و کار کو، صبح کہ بی، اشاں اجازت کہ زرگر ءَ گو ما ہوں گوں شما کائیں گو۔ چنگو بابا تو سور و سہتی بجاں، وتی چکاں لاپ دے، تو مئے ہمراہی ءَ چون کنے؟ شما کائیں گو۔ شر۔ بادشاہ چکا پدا لہتیں شیر زر و مر دا کہ تئی چکانی راشن ءَ بریں۔ اے واجہ شتاں۔ سفر بنا بو، شتاں، شتاں، شتاں۔ دگہ ہلکے سر بوتاں۔ اے ہلکا ہمے کسیں زرگرے یک سنگتے است، ملائی ءَ شتاں، ملائی مہمان بیتاں۔ ملائی کرا ورگ و چرگ بی، کار بی، ہم قصہ سجیں بیان کتاں کہ اے وڑا ما پیداکیں۔ گڑا واجہ چوشنتے کہ صبح کہ بی پہ اجازت ءَ گڑا ملا ءَ گو کہ من ہوں شمئے ہمراہ، ہما شما گوں ما کائیں گوں۔ من گوشت کائے گوں بریں۔ بادشاہ چکا پدا لہتیں زر و مردا کہ واجہ ملائی تئی چکانی کستیں راشن اشاں بزیر۔ اے نی چاریں ہمسفر بیتاں، پنچیں بزاں ہمسفر بیتاں، جنزان اتاں، شتاں، شتاں، جنگلی ءَ شپ کپتاں۔ شپ کپتاں نوں ایشاں شور و سلاہ کو، بادشاہ ءِ چک نی بادشاہ ءِ چکیں کہ بھئی شپ و چار پاسیں، اے جنگل ءِ تہا ما چاریں یک بارگی ءَ بوپسیں، پلے و آتی و دگہ شیرے، دگہ رسترے کہ مارا تلکاں وا، نی چون کنیں؟ ہر پاسا یک مردمے آگاہ بی، او وتی کہ مطلب ہما پاسا جان، دومی پاس کہ بی، بیا ہما مردم پاد، دومی مردم پاد بکن، آ پد پان پائی کن، ہمے وڑا شپا وتی ہلینے۔ گڑا واجہ شاں انچوش کو اولی باری کہ استیں بت تراشے گا۔ اولی سرا بت تراشے بچا، نیش چارتی بی۔ تو کہ وڑ، تو بلے اوزار موزار دوستاں، تی اوزار گونا۔ بت تراشا وتی ہمے پیلکار پکو اوزاران کشے، داریں بنڈے زو چیر کپت بنڈا۔ بنڈارا کسیں یک جنکی رنگ و دروشمے داتی، ہمشی ءَ را برابری کو بنائینتی۔ چیشنت کہ بت تراش پاس کہ کٹے، ایشی درزی ءَ را پاد کو کہ بیا تئی پاس ایں، درزی کہ پاد چارتی ہے۔ شوقیں بتے، جنک دروشمیں بتے جوڑ بوتا۔ ایشی ءَ وتی ہمے سیچن و بندی کو، مشین رو، اتنا گدے دوچگ شروع کو تی، لہتیں گدے دوت، ہمے بتارا گدے گورا دا۔ گدے کہ گورا داتاں، نی درزی ءَ کہ چین کٹینی، پاس کہ کٹینی، زرگرے باری بی۔ زرگر پاد ات، یہ شوقیں، مطلب، جنک رنگیں بتے جوڑ بیتا، پچ پوشاکیں کارے، اشی توکا ہم کمی صرف چشینیگیں، سہر و سہتیگیں، اشاں کہ استیں۔ شو ہمے بادشاہ بچے می پیلکاں چہ لہتیں سہر و مہر کشے، اشاں جنگ شروع کو۔ ہار، چوڑی و نالک بگر و بدار درو جوڑ کتاں و گورا داتاں اشیگا۔ اشی پاس کہ کٹے، نی آخری پاس ملائے، ملا اشاں چیشن تک زرگر ملا را پاد کو، ملا آتی ہے۔ جنک دروشمیں بتے جوڑیں، برابریں، ہر چیزا برابریں، تنا اشی توکا کمی سائے۔ اشی پک و مصلا را و دستان چسکو دائے کرا پریات، واہ و زار، مزنیں دعائے کتے، کارے کتے کہ یا خدا اشی را ساہا مان کن۔ قدرت خدا اشی را کہ استیں، بتار ساہ مان بی، بت نی کہ استیں۔ جنک کے جوڑ بیت نی سوبیں۔ بت کہ جنک جوڑ بی، نی ہر کا گوشی منی ایں۔ بت تراشا ججتا گوشی کہ ما اشی را جوڑ کتا اے منی ایں۔ اب درزی گوشی ما اشی را ستر کتا اے منی ایں۔ زرگر گوشی ما اشی را سہر و کار کتا منی ایں۔ ملا گوشی شمارا یل دے، ما وہ دعا کتا۔ شما باری آئی کیسے اشکیں دارے بیتا، ما اشی را وتی دعاہاں، وتی کراماتاں گوں، مزنیں خدائے کرا گریو گوں پریاتاں گوں، اشی را انسانے جوڑ کتا، لہذا یہ منی ایں۔ بادشاہ چکوں حیرانی نی بھئی، چے کنے، یہ کئی بی؟ بادشاہ چکا یہ فیصلہ دا کہ رویں قاضی کرا، قاضی اشی شرع بجن کہ یہ کئی بی۔ چاروکاں یعنی شما مارا بگوشے، قصہ خیر دیما رو، بلے شما ابری مارا بگوشے، شمے دلاں یہ کئی بی یہ چاریناں توکا؟ بت تراشا بتار جوڑ کو، درزی آئی پچ و پوشاک گورا دا، ستر کو، زرگرا آئی را سمبینت، ملا دعا کو، جنکارا سامان کو۔ نی شما بگوشے کہ یہ چارینانی توکا یہ کئی ایں؟